من ساعات بسيطة فجعت الأوساط الفنية السورية والعربية بخبر العثور على الفنانة هدى الشعراوي مقتولة في منزلها الواقع بشارع خالد بن الوليد بدمشق. هدى الشعراوي صاحبة تاريخ فني ودرامي طويل، ومن أشهر أدوارها مزكي في باب الحارة، والمعلومات الأولية بتشير إلى أنه خادمتها الأجنبية هي اللي قتلتها وهربت. كاميرا تفاعلكم كمان فور وصول الخبر توجهت لمنزل الراحلة، واللقطات اللي أمامكم الآن حصرية لنا من أمام عمارة الراحلة. هذه بلكونة يعني أو هذه عمارة الراحلة يعني زي مو شايفين الآن، وهذا مدخل الشقة اللي صارت في الجريمة. خلال تواجدنا هناك كمان تحدثنا لجيران الراحلة هدى الشعراوي، واللي رووا لنا مشاهداتهم وكيف عرفوا بالجريمة. نحن هون جيراننا هون ساكنين معها بنفس البناء، فتقريبا الصبحيات يعني 10 11 شفنا الامن جاي، حسينا في شيء عم يخبرونا اولاد بنتها انه في تقريبا جريمه قتل. يعني يمكن الخادمه اللي عندها هن اكتشفوا انه الخادمه هي اللي يعني مفتعله فيها وعملت لها الجريمه وهربانه. ما لقينا غير الشرطه اجت وصارت عجقه بالحاره هون. عم نسال شو الموضوع، قال توفت الفنانه هدى. والله يجزيه الخير، اجت المباحث الجنائيه وبلشوا تحقيق بالقصه، وهلا من شوي راحوا يعني ما صلوا من الصبح لهلا عم يحققوا بالقصه، واجوا الطبيب الشرعي والاطباء اجوا اخذوا البصمات بس عم يقولوا مقتوله قتل، والله اعلم. هي ساخنه لحالها، والله تعاملها كثير منيح، كان دائما تقعد هون على البرندة يعني ونسلم عليها على الرايح والجاي. والله جارتنا يعني على البرندة كنا نقعد هيك ونسلم عليها وهيك. انا بالنسبه لي مثل امي، انا بعتبرها يعني حرام، كثير حبابه معي وكثير منيحه، والله يرحمها ويغفر لها يا رب. ممتازه ولا احسن من هيك جاره، والله اخلاق عاليه ومحترمه ممتازه يعني. والله ما في منا يعني، نحن انا خلقان هون بالبنايه معها، منوع عليها انسانه كثير محترمه والله، وقلبها لله كثير والله. ومن أقل من نصف ساعة صدر البيان الرسمي عن الواقعة. وزارة الداخلية السورية أعلنت في بيان عن جريمة قتل مأساوية وقعت ضحيتها المواطنة هدى شعراوي، وقالت إنها بتحقق لمعرفة هوية الجاني. بيان الداخلية ما تكلم عن عاملة أو خادمة إطلاقا، بس أكد إنها جريمة قتل، وكلام إنها العاملة هو المتداول من جيرانها وأقاربها. ያው እንግዲህ አረበኛ የምትችሉ ያው አረበኛውን ሰምታችሁታል። ሱብሃንአላህ ላዚም እና ሊላሂ ወና ሊላሂ ራጂዑን። በድጋሚ አላህ ለጀነት ይባላት። የኔ ወላሂ ከባድ ህይወት ማለት ነው። አንዳንድ ጊዜ ሱብሃንአላህ ሰው ግን እንዴት ያለ ድፍረት ቢኖረው ነው ማለት ነው። ሱብሃንአላህ ወላሂ አላህ ለጀነት ይባላት። ወላሂ ነው እንደው ብቻ ከባድ ነው። ሰው ሀገር ላይ እንደዚህ መጨካከል ምናምን ወላሂ ሰራተኛዋ እንግዲህ ሳስቡት ወላሂ እንደዚህ መግደሏ በጣም ወላሂ ሰው ምን አይነት ድፍረት ቢኖረው ነው ወላሂ ለስራ መጥቶ እንደዚህ ካልሆነ መጥፋት። ያው እንግዲህ
ወላሂ ያኔ አሁን በቃ እና አፍሪካዎች ችግር የለውም ብንጠፋ እንደዚህ ያኔ እኔ ፊሊፒኒና ባንግላዴሽ ናቸው እንጂ አገር ለመግባት በጣም የሚቸገሩት ወላሂ ካልሆነልን በመጥፋት ይሻላል። ወላሂ ብቻ ህይወት ከባድ ነው። ሱብሃንአላህ ላዚም እና ሊላሂ ወኢና ኢለይሂ ራጂዑን። አላህ ወላሂ ለጀነት አልፊርደውስን ይወፍቃት። ወላሂ በጣም ነው የምር ሱብሃንአላህ ላዚም። ወላሂ ሰው ምን አይነት ድፍረት ቢኖር እኔ ወላሂ የሆነ ነገር አለ አይደል? አረ ወላሂ ከባድ ነው ብቻ ወላሂ። እዛ ሀገር ላይ ደግሞ ያው እኔ እንጃ ወላሂ ምን እንደምን አላውቅም። ደግሞ አንደኛ ሴትየዋ ትልቅ ሴት ናት። ወላሂ ሱብሃንአላህ ላዚም። እና ህይወት ከባድ ነው ወዶች፣ ራሳችሁን ጠብቁ። ወላሂ አልሐምዱሊላህ ለኩሉ ሀር ማለት ነው። እንኳንም ኢትዮጵያ አልሆነች። እኛ ኢትዮጵያዊ ስማችን መራራ ነው። እንኳንም ኢትዮጵያ አልሆነችም። መቼም ኡጋንዳ ናት ብለዋል ማለት ነው። ወላሂ ሱብሃንአላህ ላዚም። አንዳንድ ጊዜ ህይወት ከባድ ነው ማለት ነው። እና አላህ ለጀነት ይባላት። ቤተሰቦቿንም አላህ መጠናናት ይስጣት። ግን ውዶች በቻላችሁት አቅም ወላሂ እንደዚህ በያኔ ሸይጣን ነው፣ ግን ሸይጣን አሳስቷን ነው። ልጅቱም እንግዲህ ሰላ ብቻ ከባድ ነው። ምን አይነት ሸይጣን ከባድ ነው። እንዲያው አላህ ያ ረቢ ወላሂ ህይወት ከባድ ነው። አንዳንድ ጊዜ ነገ ብር ልንሰራ መተን እንደዚህ ወላሂ ብቻ ሱብሃንአላህ ላዚም።